ڈرائیور حضرات، توجہ کر کے میݙی ڳالھ ذرا اپݨے کنیں تے اکھیں نال سݨسو۔ ڈرائیور حضرات جیرھے وی ہن، ڈیوو تھی ڳیا، بلوچ بس ٹرانسپورٹ کمپنی آلے، جیرھے وی کمپنی آلے بس ڈرائیور ہن یا آئی پی وی یورو تھی ڳیا، جیرھے وی مسافریں کوں دور سفر توں پک اپ کریندن تے رستے اچ مطلب گاݙی نہیں رکیندے نماز پڑھاوݨ دی خاطر، انہیں کے ساݙی اپیل ہے، گاݙی روک کے مسافریں کوں نماز پڑھایا ونڄے تاکہ کہیں مسافر دی نماز قضا نہ تھیوے۔ ڈرائیور حضرات ایں کم کوں اپݨے سر توں مطلب اے بار لہاون تاکہ ہر مسافر کوئی وی نماز قضا نہ کر سڳے۔ ڈرائیور حضرات کے ساݙی گزارش وی ہے، اپیل وی ہے، ہتھ جوڑ کے اساں عرض وی کریندے ہیں تاکہ جتھاں وی رستے اچ مسجد لبھے اور جیرلے نماز the time ہووے، گاݙی روک کے پہلے مسافریں کوں نماز پڑھایا ونڄے۔ تے باقی سنگت، لو you تھی ڳیا، ایں ویڈیو کوں زیادہ کنیں زیادہ شیئر کریسو تاکہ ہر ڈرائیور شخص کے ویڈیو پہنچے، انہیں دے دل وچ ہک ساݙے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ہک پیغام پہنچے تاکہ او ایں ڳالھ تے عمل کرن۔ باقی سنگت، لو you تھی ڳیا۔